السلام علیکم دوستو، امید ہے تساں سارے ٹھیک ٹھاک تے خوشحال ہوسو، وسدے رہو، آباد رہو، نہ وسرو تے نہ یاد رہو۔ اے جوان پیٹر کوں زور لا لا سویل دے چلیندے کھڑن تے میں وی کسی بݨیندا رہ ڳیا، اے ٻڈھا کھڑاں۔ لیکن دل دے وچ سچ تے حق میں کن نہیں لکدا۔ میں کوئی ڳالھ دا پتہ لڳے تہاکوں او ݙسیناں۔ ٹک ٹاک فری چلدی وے، آف لائن کر کے، نہ پیکج نہ ڈیٹا آن کرو، تہاکوں ݙکھیساں۔ کوئی لوگ اندر لکوئی ودے رہندن، اگر 1000 روپیہ ݙیہاڑی لڳے نا، تاں ٻئے کوں نہ ݙسیندے، ولا ٻئی ݙیہاڑی میں ول ویساں، چلدی 800 پئی ہووے تاں۔ اے بغض اندر اچ نہ رکھا۔ تہاکوں میں شیئر کریندا پیاں، اے حقیقت تے مبنی ہے، نہ کوئی جھوٹ ہے، نہ کوئی فالوور گھنݨ واسطے، تے نہ کوئی لائک گھنݨ واسطے، تے نہ کوئی ویوز گھنݨ واسطے۔ ٻڈھا کھڑا ہامی، میں آکھیا متاں ڳالھ وسر ونڄے، پہلے انہاں اپݨے مارکے کوں ݙساواں چا۔ میݙے سوہݨے تے پیارے فالوور، غور نال ݙیکھسو، غور نال سݨسو، تاکہ سمجھ تہاکوں آ ونڄے۔ بغیر انٹرنیٹ، بغیر پیکج دے اگر ٹک ٹاک نہ چلے، میکوں جیڑھا فالو کیتی ٻیٹھے، بے شک ان فالو کیتی ونڄے، یا کوڑ ہووے یا فراڈ تے مبنی ہووے، لوگ بݨائن ویڈیو، لیکن میں زندگی چ پہلی ویڈیو بݨیندا پیاں تے کوڑ والی نہ ہوسی۔ اگر تہاݙی ٹک ٹاک فری نہ چلے بغیر ڈیٹے دے، تہاکوں باقاعدہ ݙکھایا ویسی۔ تے اندر دے وچ میری راہی نہیں رہندی، میکوں پتہ تاں رات لڳے، لیکن ہݨ کم کر کے اپݨا اے سناں سر تے آ کھڑے، صرف پنگھر دی وجہ توں نہ دھانتا کھڑاں تے نہ او لائی می۔ اے پنگھر گرمی کھا ڳئی ہے، میں کہ پہلے دوستاں کوں ݙسیساں، پچھے ٻیا کم کریساں۔ ہݨ جیڑھے نا اینوں پیٹر چل ڳیا تے دھک دھک دی آواز آسی تے تساں ملاحظہ کریسو، اے ٹک ٹاک فری پیکج، فری یکدم کیویں چلدا ہے۔ مارکا تساں ݙیہدے ٻیٹھے وے، اے ہک دے اتے سگنل ہن کونا، میری سم دے اتے ہک دے اتے کھڑے۔ اے ݙیکھو، ڈیٹا آف ہے، اے ڈیٹا آن ہے، اے 4G آئے، اے ہݨ آف تھئے۔ کاؤ کریسو، اے بند کر ݙتم ڈیٹا۔ ڈیٹا بند ہو ڳئے۔ ہݨ ویندا پیاں میں ولا توں ݙکھاواں، مطلب ولا آن کر گھدا ہوسی۔ یار اگر نہ ہی ݙکھاواں تاں نظردا پیا ہوسی، 3G، 4G دا کوئی آپشن ہی کونی۔ اے ٹک ٹاک نظردی کھڑی ہے، اے فری چلسی مکمل۔ ہک نہیں، تقریباً 200 ویڈیو چلسی فری۔ اے اتھاں زور ݙتے سے۔ نہ میں ڈیٹا آن کیتا ہے تے نہ چلی ہے ٹک ٹاک۔ انہاں آکھیا ری ٹرائی، سم تھنگ وینٹ رانگ، انہاں آکھیا غلط ہے، تساں اے ڈیٹا آن کرو، پچھے چلسی۔ لہذا تہاکوں جو میں آکھݨے بغیر ڈیٹے دے بغیر پیکج چلسی، تے اگر حقیقت نہ ہو۔ سب توں پہلے تساں ویسو اپݨے پروفائل اچ، اتھے ڈاٹ کھڑے، ترائے نشان کھڑے۔ ٹک ٹاک میری دے اے ویوز ماشاءاللہ ݙیہدے پئے ہو، جیڑھے میرے ویوز آئے کھڑے۔ اے میرے ویوز، ترائے ڈاٹ دے نشان زور ݙیسو، سیٹنگ اینڈ پرائیویسی، اتھے زور ݙے ݙتے میں، تھوڑے جے اتوں کریسو، ڈیٹا آف کھڑا ہے۔ اے بے شک ولا دید مار گھنو، کھڑا ہے آف۔ اتھاں ڄلدے پئے ہیں آف لائن ویڈیو، اتھاں لکھے ہی آف لائن ویڈیو کھڑا ہے۔ بھئی تساں جیڑھے نا آف لائن ویڈیو، بغیر نیٹ دے، بغیر پیکج دے، بغیر ڈیٹا آن کیتے، اے آف لائن چلیا ڳیا مکمل۔ نہ اے اڑسی، آواز میں ڈاؤن کر ݙتے، نہ اے اڑسی کتھائیں انترے، نہ سگنل دا مسئلہ، نہ کشے دا۔ اے انترے تقریباً اے غالباً، اے تے میں آواز ہݨ ڈاؤن کیتی کھڑاں، غالباً اے 200 ویڈیو چلسی فری۔ اتوں لکھے کھڑا ہے باقاعدہ، ݙیکھ گھنو، آف لائن ویڈیو۔ بھئی تساں آف لائن ویڈیو چلیندے ٻیٹھے وے، جیڑھا کہ ڈیٹا نہ آن ای کونی، نہ نیٹ لڳدا پیا، نہ کشے، بالکل مفت۔ اے میرے دل اچ ہے، تساں مفت چلاؤ، انجوائے کرو، جتھاں سگنل کونی۔ دعا لازمی ݙیسو اگر میری ڳالھ تہاکوں چنڳی لڳی ہووے یا تہاکوں سمجھ آئی ہووے۔ اگر سمجھ کوں نہ آئی ہووے، کمنٹ باکس وچ میکوں ضرور ݙسیسو، پچھ گھنسو بھئی اے ساکوں سمجھ نہیں آئی، ایندا ݙس طریقہ کار۔ تاں وسدے رہو، آباد رہو، نہ وسرو تے نہ یاد رہو۔ اللہ حافظ۔